بسم أبن ولدن منفس قدسن حدا أملاخ أمين كاب إجزاوي ربنا كقولتنا يسوع كريستوس أجان سلام النخلاتنا يخون إجزاوي ردينا لو مدما هي أوزخنا قالوا كن مهارينا كمجبي خلق إجزاء زلال ما مجبي زخنا زلال ما مستر خنا هي أول خنا إجزاوي قال لو ممكن مهارينا إجزاوي سمس جنا يخون لو من رأي ما كاب إجزاوي مولاد زل رأسي كاب يوحنا سمعرف حدا أطري عصرت سلسة زلوا قالوا سيدنا كندرينا لذي لومي كأجزاير سب خميلي ولد نحنا كأجزاير تولدنا نبرخ خميلنا تولدنا وين ما كأجزاير كله دول دولي سوات خميلهم كأجزاير كله دو يخولوا زبل نأجزاير قال تايب لنا مسح أودس تايب لنا بزع أجزاير مولاد تايب لنا بزع أجزاير نفلتوا داقم ردت بدلنا كأجز بالتوسد ماتي خلاي مولاد مالت لذي كأجزاير خميلنا كن ولد نخل سبات خميلهم دك أجزاير يخونوا وين دك أجزاير إلنا نجورا قال خميلنا دك أجزاير خويننا بزح سواتون سلام نعختم يكون دك إجزاير كل يقول يوم سبقت مالتيو لا دك إجزاير هنا بحقي زولو مرسات لما عنتي نريم بخون مالتي أبي يوحنس مرaf حدا كاف شدشتك ساعة ستسلسة خمس زيرك على الله يوحنس مرaf حدا كاف شدشتك ساعة ستسلسة زلوا كاف إجزاير استلأخ يوحنس زسمو حدا سمنا برا نسو مسكر خوينو كلهم ببرهان انت كأمنو بزعا برهان كمسكر مسأ بزعا برهان دا كمسكر مسأ أمبر نصوص برهان أين برن اتينو كل سبب زبرن أي بحق برهان جنا اتينا عالم زمسأيو أو عالم ون برا عالم خعابو خنا عالم جنا يفلتون يبلنا دحري تايبل ناوتهم ناوتو مسأ اتهم ناوتو جنا يتقبلون ناتهم كلهم يستقبلون بسمون زعامون جنا ولد إجزاء كونو سلطان هوم كاو إجزاء كولدو تك إجزاء كونو سلطان هوم نساعدهم خاك كاو إجزاء سولو دمبر كاو دم ويكاف فقار سجا ويكاف فقار سبعي زي تولدو يوم كمان سولو يوم كاو إجزاء سولو يوم يلنا كاو إجزاء سولو يوم بر كاو دم كاو سجا كاو سبعي سولو يخوني يلنا إذا أرزي لم تأيو تتقيمو يوحنس لبل كلنا سلازي كاو إجزاء خميل خاك كل ذي كال سبات كاو إجزاء خميل مولدو داقم لتمالتيو خلاي مولد تمالتيو لبل تأكيد لما أنتي نوريهم حساباتي مالت سازي ولدناتو كاف زاير مولاد مالت ماتي كاف دم كاف سجا كاف فقر سبعي يهون يقولوا ويد ما خمتي بسجانا نولده كاف سبعين سبعين كاف أبونا كاف دينان نولده مولاد كم زي خوانا أيو لنقرنا للوزي سازي تأير ولا لا أو ترعسات حدا جميرو ناوتهم لا تمسا توم لا تجنا يتقبلوني لنا نتهم كلهم يستقبلوا هذه قدما يتقبلوا يوم كاول ولدو كمان كاف زاير ولدو التقبلوا مني تزمسا قويتنا يسوع كريستوس كاسماء ممسو التقبلوا سبات كمان يولدوا كاغزاير يولدوا كاسماء ممسو كاغزاير ممسو مسيح خوين ممسو مرحان خوين ممسو لا يتقبلوا سبات كاغزاير يولدي تنام مجمرا ممزني لو قال الله التقبلوا دحريغا بسمو زعمنوا سمو مني يسوع نسو كريستوس نسو مسيحي مدحانيو قويتا خويني مصيو لاف عالم زي كموتلنا يمصيو كسكللنا يمصيو أو خندنا بيزاك خواني موسي إيلهم لا آمنوا سبات بسموها لا آمنوا سبات مدحاني يسمو لهم لا آمنوا سبات كم تأمات يسمعنا في حدا أطرح حدا للتصحافة سمو من كتوليها إيسو كتوليها ها نسلما نهزو كحاتياتهم كدحنا ميمو سمو منيو إيسو كتوليها توالو ترجمو مسمو تتحازيو سمو تقبلهم ومالت مدحانهم تقبلهم مالتي إيسو المسلم قبلوا خلوا سبات كأمر خلوا ساعات مدحان تقبل مات دحيننا مالتيو نهاي حاتيات مدحانتي يسوع نهاي موت مدحانتي يسوع سمو مالتيو بعلو قيت ناس كسمة مدحان كونيو موتيو مدحان توليد لغون تايلنا أنا سلازم مدحاني لكوني توليد مالت سلازي إزيز تقبلون إزيز آمنون دك من يخانون دك إجزاير يخانون كأو إجزاير مولاد جمهور مالتيو كأمن خلوا بإمنات كإجزاير مولاد جمهور يولا مزاتهم تأيهم تينار ما نساتهم كأو إجزاير سولد يمبر كاف فقر سبعي كمتي سبعين سبعينها بحدنت بتوحدات الجروة هسان الولدو خماتهم يخوني الولدو ويها سجان دم خطي تراخيو بها برخبت الولد يخوني الولد زياتهم كاف فقر سبعي يخوني كاف سبعيت سجا يخوني كاف فتوت سجا الولد يخوني كاف تأمنجو سبعي سبعيت زلوا ركبها بقول الولد يخوني خالي عينة ركبها اللي مسك زاوية اللي جبار سلازو سو بإمنتيو كاو زاوية تايخون مولا لجمهور سبعاتي لولنا الله خمي كولاد يخولو سبب كاف إجزاير خمي كيرو كولاد يخل إزي يوحنس مرة ثلاثة خلاتنا نفطو نيكوريموس التهالنا أيهود ممهر تاجر وي العلم وزحتوزي نزحتوزي ليك لخوانا بأيهود جانا أيهود ليك لخوانا سبب
لا لا حتى كون خلا ناخلاتنا ليك لخونا قويتنا يسكس دما فصم لخونا ملو لخونا مرسي هيوي مالتي ناخلاتنا ممر زخونا ممرهم قويتان زخونا يسكسوس كمل سهلا نرينا أبو يوحنس ملاف سلسة كان حرك ساعة حادي يزلو حاسة اسكن داسوس تايلو لنا له تايلو قال له يوحنس ملاف سلسة كان حرك ساعة حادي بس قباك نرد يقبنا نيقوديموس مسلم تايلو على حتى يعني نيقوديموس حتى وانا حتى تايتايم نيقوديموس غتا عين حتى كحت خليو قويتان يسكسوس ملسي هو هذه نيقوديموس تملسو الملسي تايو نحنا ون لومي خم نيقوديموس ان حتى سبات ندحالينا خوينا سوقنا بالتحاوسه ملسي تملسنا سوق كنو يقبنا قويتا يسكسوس بقطه الملسه ملسي كردنا يقبا زين ما لغون ليقاونت لغون ممهران لغون سبات لغون فلاتاتنا نولم ساعات بعلنا بالمدبنا يم سبات لملسنا ملسي خونا كنسمع يقبنا بعلنا نحنا نيقوديموس نخون مو قويتا يسكسوس بعلو بقطه يملسنا بعلنا أبين قويتاني يسكسوس تايلهم بمنفس مسانايو يهود ما بقال دما تنيقوديموس تملس دما تمزغيبنا يا مصحف قويتاني يسكسوس خمسي كله دليو نيقوديموس خمسي كله دليو حتى له لا بلنا ملسكن ملس يقبنا ممراينا بالتلينا سباتون اغلغلت وانجيل اندحالنا خوينا ون خمينا كل ملس يقبنا بقى نيقوديموس لحاتته حتى كفنا بلو نحتت بعلنا نيقوديموس خوينا قويتاني يسكسوس ملس دما كفنا بلو مول ملس نقبله امين نقول لازم تايم يلوم بحال نريا كوغن فريساويان حلقه ايهود زخونه نيقوديموس زبال سب نبره نسو بلايتي نبي يسوع مسيو ممهر بزايت እግዚአብሔር مسو زخونه سب نزين نسخه تغور زلخه تامرات كغبرو زخل حركو አይለን እሞ نسخه ካብ እግዚአብሔር ዝመጻኻ መምን ምዃንኻ ንፈልጥኢና ቦላ ንፈልጥኢና ኢየሱስ ድማ ሰብ خلአይ እንተ ዘይተወሊዱ መንግስት እግዚአብሔር ክሪያ ከቶ ከም ዘይግል በሐቅ ይብለካ ኣለኹ ኢሉ መለሰሉ نيقوديموس خا حتى خلاص حتى ما سلازي تنا مجمرتا حساب نرأينا نيقوديموس سخا كمن يخمسها كاب እግዚአብሔር يخمسها فلوت يزي سرعه غير يكالو دنقيت امراتك تكبر خلخا نسخا كاب እግዚአብሔር ስለሆነ خاينبر كاب سات تخون كاب مدري تخون نيرخا ازوم نغراس زوم نكبر خل حارس يلي رينا سمعنا نفلتي خمزي يقولوا نيقوديموس انا موريه يقولوا بولات مصحف تخلنا مصنعيه يفلطميه بقاله شبي جيميه يفلطيه تحقي يفلطيه حق اورتي يفلطيه ناموس مصحفتي يفلطميه جن ابز هيوته يزي ابز تمرته يزي جن خمس سخال تقول الله خلق برجن يرا اخي سلازي كمنها كاب እግዚአብሔር ይኻ ምናልባት ኒቆዲሞስ ታይከጽን ይኽእል ይውዚ ኤልሳ እዚ ሰሪሑ ኤልያስ እዚ ሰሪሑ ሙሴ ላ خمس ተአምር ገይር ነይሩ አብርሃም ላ خمس ገይር ነይሩ ይስሐቅ خمس ገይሩ ያዕቆብ خمس አቦታት ከጽን ይኽእል እዩ ከጽን ይኸሎ እግዚአብሔር በአቶም ብዙሕ ነገር ሰሪሑ እዩ ስለዚህ ካብ እግዚአብሔር እዮም ልብል ሓሳብ ሙሱ አዛሚዱ ንጎይታና ይስክሱን ልክ ከማቶም ሓደ ገይር ከሐስብ ይኽእል እዩ እግዚአብሔር ይዕልዎ ነው ሰብዚ ክብል ይኽእል አምላክነቱ መለኮትነቱ ይኾን ለአምን ለሎ ኒቆዲሞስ ሰብነቱ ይርላላ መምሪ ኻይሩ ለሎ ጎይታ ይኻይ በላይ አምላክ ይኻይ በላይ ስለዚህ ዕሩቅ ብእሲ ሐምል ኾነ ካብአቶም ሓደ መምር ሐምል ኾነ ይለው ገለሎ ኒቆዲሞስ ልክ አህማና ይኻ መምሪ ኻይሩ ለሎ ሐም ገማል አለይኻ ማለት እዩ ሐማየ ይኻ ማለት እዩ ስለዚህ እዚ ንፈልጥና ንሪኢና ይሩ ለሎ ንአምኒና ይበላይ ንፈልጥና ይሩ ለሎ نري كالنا كو تقبر لها እግዚአብሔር ነገር تقبر لها ስለዚህ እግዚአብሔር ምሳኻ ኾይኑ ይሰርሕ ለሎ ኢሉላ ኢየሱስ ተልመልስሉ ነገር እዚ ወናማን ኻይኻ ካብ እግዚአብሔር የመጽየ ካብ ሰማይ የወሪደ ሐምዚ ገለ ተወሊደ ሐምዚ ላይ ዓበ አው ሐምዚ በቃ ምሳተ ተመላለስ ኳሲ ሱኡል መስለካ ለኾን ኾልኮ ያነኩ አምላኽየ አነኩ ምሳብ ሓደ ለበላይ ተናገረ ጎይታ ክርስቶስ አው ኻሊ እዚሮቲዎ ታይልባል እግዚአብሔር ስለምፍላጥ ካብ እግዚአብሔር ስለሙላድ ካብ ሰማይ ስለሙላድ አውግዕዎ ማለት ታይልዎ سب خلايت زي توريدو المنجس እግዚአብሔር ከቶ ክሪያ ከም ዘይخل بحق ይለካ አለ ኸይሩ አረጋግጽ بحق ማለት አረጋግጽ ማለት እዩ ድሕሪ ኒቆዲሞስ ታይሊ ሓትት ሰብ ከምስዓበ ከመይሉ خلاي ኩለ ይخل መልሱና ማጽናኑ አትዩ ኩለ ዶ ይخل እዩ ቦሎ ናኹላትና حتى ማለት እዩ قدم كيلو تزاري وين يري خميل سكا እግዚአብሔር ኩለ ይخل ተማርቲ خميل خلاي ኩለ ይخل ማለት እዩ خلاي مولاد مالت كاب እግዚአብሔር مولاد مالت እዩ خزل ملسل መልስ ጎይታና ኢየሱስ ንረዮ ኢየሱስ ድማ ከምዚ ድመለሰ بحق ይብለካ ኣለዎ ሰብ ካማይን ካብ መንፈስን እንተ ዘይተወሪዱ ናብ መንግስት እግዚአብሔር ከአቱ ዝኽእል ከቶ የለን ኢሉ እቲ ካብ ስጋ ዝተወለደ ስጋ እዩ እቲ ካብ መንፈስ ዝተወለደ ከዓ መንፈስ እዩ خلاك ትውለዱ ኣለኩም ስለዘርኹኻ ኣይትገረም
نفاسنا زدلو ينفس دمص خا تسمع كابا كم زمص ناي كم زخير غنا يتفلطني خا كله اتي كم منفس زولد دما كوم يملسلو نيقوديموس خا خالي حتى حتت مالتي اسو نرينا صنيحنا تنام جمره تنا غويتنا يسوس ملس نريو كاف سغال ولد تاي سغاي كاف منفس ولد تاي منفسيو سلازي قدماي مولاد تهاليو خالاي مولاد كمصل خيل قدماي لدت سلاليو داغم لدت لبالله قدماي لدت كابونا كابنينا بسغال ولد اي سلازي كاف سغال تولد تاي سغاي خالا لدتما منفسناها تاغبر كولد يغبو كامنتا كام منفسنا كام منفس كولد خلو اي خالا لدت لبالله سغانا كاف سغال تولد الله كابونا كابدناي منفساوي هي وشطاوي لخونه هيوتنا وشطاوي لخونه منتنا منفساوي منتنا دما كاب እግዚአብሔር كولد يغبو منفساوي منتنا مجمتا غنا ادم فطر خلو كاب እግዚአብሔር تهونا يمننتيو سغاو منتنا دما كابونا كابدنا يرخونايو كاب ادم يرخونايو كمريت يرخونايو سلازي مريتيو منفساوي كاب سمايو سغانا دما كمريتيو سلازي لك سغا كاب سغا مولد كله منفس خاصي كاب منفس እግዚአብሔር كولر كاب እግዚአብሔር كولر دلو كاب منفس كولر دلو ويلولا منفس لبل እግዚአብሔር لبل يلتكلنا كاب እግዚአብሔር كولر دلو سلازي كاب እግዚአብሔር تولد يوم تيلم اوزي كاب منفس مولاد يلولاو كاب منفس مولاد يلولاو زي معناتي سلازي اوزي تقول خلو غيتا يسكس نغرا خلو كاب سغال تولد تاي سغاي كاب منفس تولد كاب منفسي خاك تولد يغبك كالخو بسغا خلا ما حسن دخا كتاتل يخونسي بالعابخا 78 عدم 5 غير ختميس خلا ما حسن اتيخا لكتولد كيخونسي سغا خا خمللو كاب سغا تولد ايو منفس خا كن كولد يغبو كاب منفس كاب እግዚአብሔር كولد دلو كاب منفس تولد ايمات كاب እግዚአብሔር تولد اي ማለት ተሐሳብ ስለዚህ ጎይታና ኢየሱስ ከሚሉ ታይገረሉ ይምልሰሉ ማለት خلاي حتى نيقوديموس خا زيدا كميل كون يخل بلا ኢየሱስ ድማ መሪሱ ከምዚ ወላ ንስኻ መምህር እስራኤል እንት ትኸውን ከመይዝ ነገር ዚ ዘይትፈልጥ بحق ብለካ ኣለኹ እንፈልጠን ዘረብ ዘረና ይውን ምስክርነትና ግን ኣይትقبلون ይኹም ይብሎ ኣና ሰማይ ረጋካ ኣለኹ ይልዎ ንስኻ ግን ክሳብ ሕዚ መርመርካይ ናይ ኣይሁድ ሊቅ ኮይንካ ናይ ኣይሁድ መምህር ኮይንካ ክሳብ ሕዚ ምንም ነገር ስለዘ ጉዳይ ዚ ኣይመርመርካይ ኣይፈለጥካይ ይልዎ ናይ ምድር ነገር ነገርኩም ዘይኣመንኩምስ ናይ ሰማይ ነገር ተነገርኩም ግዳ ከመይ ገርኩም ተኣምኑ ብዘይ እቲካ ሰማይ ዝወረደ ወድሰብ ናብ ሰማይ ዘየው ሓደኳ የለን ሁሉ ብኡ ዝኣምን ናይ ዘዓለም ህይወት ምን ትክርከብ እንበር ከይጠፍስ ከብት ሙሴ ኣምድረ በዳ እንተመንሰቀሎ ወድሰብ ድማ ከምኡ ክስቀል ይግብኦ ወይ ድማ ክስቀል ኣለዎ ኢሉ የምፅማት እዩ ስለዚህ ናይ ሰማይ ነገር እዩ ይልዎ خلاي مولاد ناي سماي ነገር እዩ ና ምድራው ነገር ካይተحسب ምድራው ነገር ነገርና ኮንኳስ አይተአምኑ ለኹም እዚ ግን ሰማያዊ ነገር እዩ ስለዚህ خلاي مولاد ማለት ካብ እግዚአብሔር ሙላድ ማታማቲ ሰማያዊ አጀንዳ እዩ ሰማያዊ ሐሳብ እዩ ሰማያዊ ዛዕባ እዩ ምድራዊ ኾነ ለውቃ ካለለኹ ይልዎ ካብ ስጋ ሙላድ ምድራዊ እዩ ካብ ስጋ ተወለደ ስጋ እዩ ካብ መንፈስ ተወለደ መንፈስ ይለካለኹ ግን ሰማያዊ ነገር እዩ ካብ እግዚአብሔር ሙላድ እዩ እግዚአብሔራዊ ኾነ ማንነት ልክልካ መንፈሳዊ ሆነ ማንነት ልክልካ ካብ መንፈስ ካብ እግዚአብሔር ክትውለድ ይግበካ ይለካ ኣለኹ ይልዎ ስለዚህ ከመይ ጌርካ ትውለድ ብእምነት እትን አይዛአምን አይዛልመት ኮየ በእምነት ስለዚህ ናይዛአምን ይውሃ ከመን ልውለድ ካብ እግዚአብሔር ልውለድ ይልውላል ኒቆዲሞስ ናይዛአምን ሰብ ለአምን ይልውላ خلي በላይ ሓደ ቦታታት አብያተ እምነታት ዘውዝኒ ኒቆዲሞስ ማላፍ ሰለስተ ብዛዕባ ጥምቀት ለውግዕ ይመስሎም ብዛዕባ ጥምቀት ግን ወዚ ሓንቲ ነገር ያለዓለይ ጌታ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ እምነት ይለውግዕሎ አሚን ኻል ኢየሱስ ክርስቶስ ተቀቢል ኻል ኢየሱስ ክርስቶስ ታንጋር خلای ሙላድ ካብ እግዚአብሔር ሙላድ ይልውላ لمتى يوحنس مرة في حدا عنتو كنصنع خلنا قدم كلك نوري خلنا تايلنا نيرنا እቶም ዝተቀበልዎን ብስሙ ዝኣምኑን ግና ውድ እግዚአብሔር ደቂ እግዚአብሔር ኮኑ ስልጣናው መስላውም ይሉሎ መሰሉ ልድነት ሲያ ሂውም እዩ ታይታይ ገረም ልኩለዱ አሚንም ልኩለዱ ለኒቆዲሞስ ለማ ታይሎሎ እዚ ጌታ ኢየሱስ ክርስቶስ በአይ ዝኣምን ናይ ዘዓለም ህይወት ሁሉ ክህልዎ ምእንታን ወድ ሰብ ክስቀል ይግቦ እዩ ክሞት ይግቦ እዩ ይሉሎ ስለዚህ ብናተይ መስቀል ብናተይ ሙማት እንድሕተ አምን ደሊኻ ኮይንካ እመን እሞ خلاي ክትውለድ ኢኻ ካብ እግዚአብሔር ክትውለድ ኢኻ ይብሉሎ بእምነት እዩ መንፈሳዊ ነገር እዩ ሰማያዊ ነገር እዩ ምድራዊ ይኾነይ ሐምዚ ገረስ ካብ እግዚአብሔር ኩለድ ትለይ ትኽእሊ ሰማያዊ ነገር እዩ ዝነገርካ ኣለኹ ስለዚህ ሐመን ካታ አምነት ትኽእልዎ ከብደካ ይኽእል እዩ ግን ከምቲ አበረኻ አምድረ በዳ ሙሴ ለተመን ለአርበ ምድር ለሰቃሎ ከምኡ ድማ ወድ ሰብ ክስቀል ይግቦ እዩ ለምንታይ ለአምኑ ሁሉም ደቂ እግዚአብሔር ምንታን ክኾኑ ዳግም ምንታን ክውለዱ خلاي ምንታን ክውለዱ ውሉድ እግዚአብሔር ተባለ ምንታን ክጽውዑ ለዘላለም ህይወት ምንታን ክረኹ ይብሉ بخمي كل بزاء من هذا من تكرك مبر كي يتفز እግዚአብሔር ንሓደወድ ቤዛ ገር ክሳዝብ ክንዝና ዓለም ፍቆረ ይውላ ለዓለም ለፍቆረ እግዚአብሔር ለወዱ ላዝ ዓለም ዝለላኾ ስኻ خلاص ክትውለድ እዩ
ደቂ እግዚአብሔር ምድር ልከወዝሑ እዮም ውሉድ እግዚአብሔር ልከወዝሑ ምንታንዩ እግዚአብሔር ንወድና ዓለም ዝለኣኾ ዓለም ብኡ ምንት ክድሕን እምበር ንዓለም ክፈርድ ኢሉ ኣይኮነን እቲ ብኡ ዝኣምን ኣይፍረዶን እዩ ንምንታይ ውሉድ እግዚአብሔር ይልኾን ውሉድ እግዚአብሔር ድማ ንደቂ ክፈርድ ይኽእል እዩ ናይዚ ዓለም ህይወት ይክዎም ኣይፍረዶን እዩ ማለት ገሃነም ይኣቲ ሲኦል ይኣቲ ማለት እዩ እቲ ብኡ ዘይኣምን ግና ብስም ሓደ ወዲ እግዚአብሔር ስለ ዘይኣመነ ድሮ ተፈሪድዎ ኣሎ ይብል بسم حرو ود እግዚአብሔር بسمو زآمنو لورنا يقدم مالتي يوحنس مراف حدا مالتي لورنا يقدر 12 እቶም بسمو زآمنو ግና ولد እግዚአብሔር ልኮኑ ስለዚህ بسمو ود እግዚአብሔር ስለዚህ አመነ حز ተፈሪድዎ ኣሎ ይውላ ተም ዘይአመኑ ስሙ ማን እዩ ኢየሱስ ብሱ መሲሕ እዩ ክርስቶስ እዩ ካብ እግዚአብሔር ተላእኽ ሞጽ ኢሉ ኣይከርሕነኒ ኢሉ ለይአምን ሰብ حز ተፈሪድዎ ኣሎ ማለት ቢወት ሃሉ ከአምን ይኽእል ሓደ መዓልቲ ምስ አመነ ድማ ካብ ዘላለም ሞት ከምልጥ እዩ ተአመነ የተሞይት ሰብ ግን በቃ አትዩ ሲኦል ያትዩ ካውስ ያለው ጾላ ሓደ አካል የለይ ካብ ገሃነም ከውጽል አካል የለይ ናይ ዘላለም ህይወትና ናይ ዘላለም ሞትን ፍርድ ምድር አለኻ እዩ አውዚ ቢሆታ አለኻ ኢኻ ተወስን ወይ ምስ ክርስቶስ ወይ ምስ ሰይጣን ተወስን ማለት ምስ ሓደ ትኾን ማለት ስለዚህ እቲ ፍርድ ኸዓ እዚ ይልዎ ከመይ ዓይነት ፍርድ ትሉተልና ረይዎ ቢሆታ አለኻ ምኻኑ ብርሃን ናብ ዓለም መጸ ሰባት ግና ግብሮም ክፉእ ስለ ዝኾነ ካብ ብርሃን ጸልማት ፈተው ይውላ ጸልማት መን እዩ ዲያብሎስ እዩ ብርሃን መን እዩ ኢየሱስ ክርስቶስ እዩ ዮሐንስ ምዕራፍ 1 قدم كنا نبخلنا قطر 6 جميرنا تايلنا نيرنا ዮሐንስ ዝስሙ ሰብ ክሰብኽ ሞት እንታይ ክሰብኽ ብዛዕባ ብርሃን ክሰብኽ ሞት ብርሃን መን እዩ ኢየሱስ እስኸላ ዓለም ይመጽእ ነይሩ ዓለም ግን ኣይፈለጦቶይ መን ብርሃን መን እዩ ኢየሱስ ክርስቶስ ኣነ ናይ ዓለም ብርሃን እየ ኢየሱስ ክርስቶስ ስለዚህ ብርሃን መጽእ ኢላ ዓለም በሪቕ እዩ ተገሊጹ እዩ ብርሃን ግን ድማ ሰባት ላብ ክርስቶስ ክመጽእ ይደልዩ ላብ ክርስቶስ ምምጻእ ማለት እዩ ካልኣይ ሙላድ ማለት بكريستوس مؤمن مالتيو كاب እግዚአብሔር ሙላድ ማለት بكريستوس ላይ አምን ማታይ መሪጽ ማለት እዩ ጸልማት መሪጹ ጸልማት ምን እዩ ዲያብሎስ እዩ ናይ ጥንት ጸላይና ካብ አዳም ሔዋን አውዲቁ ለዓለም እዚ ለወደቃ ምድርና ልክትርገም ለገበረ ናይ መርገም ምድር ለገበረ ሰይጣን እዩ ጸልማት ስለዚህ ጸልማት ፈተው ማለት እዩ ለሰይጣን ፈተውም ማለት እዩ ሰይጣን ተገዚኦም ሞት ለምጽእ ሲኦል ለእቲ ገሃነም ለእቲ ለሰይጣን ለኡፈተውም ማለት እዩ ብርሃን መሪጾም ማለት ብርሃን ለመርጹ ሰባት ማለት ኢየሱስ ክርስቶስ ተቀበልዎ በስሙ ለአመኑ ደቂ እግዚአብሔር ልኾኑ ውሉድ እግዚአብሔር ልኾኑ ለወሰኑ ሰባት ማለት እዩ ስለዚህ ናብ ብርሃን ክንወጽእ ይግበአና ሁሉ እቲ ክፉእ ዝገብር ግብሩ ምንት ከይግለጽ ብርሃን ይጸልእ እምበር ናብ ብርሃን ኣይመጽእን ክፉእ ግብር ለለዎ ሰብ ናብ ብርሃን ክወጽእ ይግበኦ ለምንታይ ንስሓ ከኣትዩ መንግስተ ሰማያት ከኣትዩ ብደም ወዱ ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ታገብር እዩ ሓጢአት ከንጽሐሉ እዩ نعي قدم يوحنس ወንጌል ምዕራፍ 1 ካብ ቁጥር 1 ጀሚርና ክሳ ቁጥር 10 ለሎ እንድሕር ብዝግባ እንድትረዲና ኮይኑ እሱ ይነግረና ህይወት ተገሊጹ እዩ ንሕና ድማ ስለ ህይወት እንነግረኩም ለና ስለ ህይወት ቃል ባዕልና ሪና የና ዳቲስና የና በሊዕና ሰቲና የና ስለዚህ ብብርሃን ይመላለሱ ለኽልብልሃ ላው ይምጻ ብጸለማት ልመላለስ ግና ሙሴ ይኾነ ሕብረት ይውል ምስ እግዚአብሔር ይብለና ብጸለማት ልመላለስ ምስ እግዚአብሔር ሕብረት ይውል ምስ መንማ ምስ ሰይጣን ይሕረት ኣለዎ ብብርሃን ልመላለስ ምስ እግዚአብሔር ሕብረት ኣለዎ ስለዚህ ምሳና ክትሓውር ንጽውዕኩም ለና ዝጽሒፍና ለኩም ለና እውን ምሳና ሓወርልን ለኩም ለና ሕብረትና ምስ ወዱ ምስ ኢየሱስ ክርስቶስ እዩ ምስ እግዚአብሔር እዩ ሕብረትና ምስ መሪ ምስ እግዚአብሔር ምስ ወዱ ምስ ኢየሱስ ክርስቶስ እዩ ላብ ብርሃን ሙጹ ይብል ላብ ብርሃን ሙጹ ክፉል ገብር ሰብ ላብ ብርሃን ይምጻ ሓጢአት ለለዎ ሰብ ላብ ብርሃን ይምጻ ግብር ጸልማት ነኒ ይሉ ለአምን ሰብ ኣነ ሓጢአተኛ እየ ኣነ በደለኛ እየ ሃማይ ሓጢአተኛ እየ ልብል ሰብ ላብ ብርሃን ይምጻ ለምንታይ ደም ወዱ ኢየሱስ ክርስቶስ ድማ ካብ ሓጢአትና ሁሉ ከንጸህና እዩ ተጻሒፉ በቃ ሓጢአት ለለዎ በደል ለለዎ ይምጻ ላብ ብርሃን ይምጻ ለምንታይ ብርሃን ይጸልእ ለብርሃን ይጸልእ ሰብ ረይዎ ለብርሃን ይጸልእ ሰብ ላኽፉ ይኸድ እቲ ሓቂ ዝገብር ግና እቲ ግብሩ ብእግዚአብሔር ዝተገበረ እንተ ኮይኑ ምንቲ ክግለጽ ናብ ብርሃን ይመጽእ በቃ ይገለጽ ክፋኣትካ ይገለጽ ግብርካ ይገለጽ ድሕሪ እግዚአብሔር ከጽረየካ እዩ ከንጽህካ እዩ ከሓጽበካ እዩ ክቅድሰካ እዩ እግዚአብሔር ለምንታይ ተልና ንሱ እንድሕር ንሕና ሓጢአትና ተናዚዝና ኮይና ንሕና ሓጢአትና እንድሕተናዚዝና ኮይና ይቕረ እንድሕተባሂልና ኮይና ንሱ ካብ ሓጢአትና ሁሉ ከንጽህና እሙንን ጻድቕን እዩ ተባሂሉ ተጻሒፉ ሓጢአት ለና ዘሰብ ግን እግዚአብሔር ሓሳቡ ይገብሮ ቃል እውን ኣብኡ የለይ ሓጢአት የብለይ ማለቱ እዩ ሓጢአት ለና ዘሰብ ማለት ማ ሓጢአት የብለይ ኣነ ንጹህ እየ ኢሉ ኣሎ ኣነ ጻድቕ ኮይ ሓጢአት የብለይ ኢሉ ኣሎ ሓጢአት ለና ዘሰብ ስለዚህ ሓጢአት የብለና እንድሕልና ኮይና ለለ እግዚአብሔር ሓሳቡ ንገሮ ኣለና ቃል እውን ማና የለ ለምንታይ እግዚአብሔር ሓጢአት ነይኩም ይሉና ኣሎ ንሕና ግን ሓጢአት የብለና ንብለና ሞ እግዚአብሔር ዲ ሓሳዊ ሓሰቶ እግዚአብሔር ያለላ ሓሰቶ ባህሪ የብሉ እግዚአብሔር
حساوي ناي حساتونا بوا منيو دياولوسيو سوي صلمات مالت ስለዚህ ካብ ጸልማት ጸሪና ለብርሃን ልክልመጽ ምንተን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብርሃን ኮይና ኣብ ዓለም ወጽዩ ለብርሃን ወጽ ሁሉም ድማ ደቂ እግዚአብሔር ኮይኖም ወልድ እግዚአብሔር ኮይኖም ስልጣን ረኺቦም መሰረኺቦም ይመላለሱ ይሉላላ እዚዩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኒቆዲሞስ ንምርዳእ ልጽዕርለሎ ለሙ ኒቆዲሞሳት እንዳሐሊና ኮይና ከመና ኒቆዲሞስ ሐሳብ ለለና ተልዩ ለህፃናት ይኾነ ተጻሒፉ እዚ ምዕራፍ 3 ህፃናት ቆልዑ ከዚ ልውለድ ቆልዑ ይኾነ ተጻሒፉ ለዓበይቲ ይተጻሒፉ ከም ኒቆዲሞስ ልበልና تميرنا إنا تمراميرنا إنا غشنا دياقوناتنا كهناتنا سبختنا وانجلاوينا مجاوينا للساتي تصحفوزي لم تخمني كل مسألة أكل مالتي موري الأكل عاوي سوي خلاك تقول له يجبوك ميري الناجر مالتي سلازي خلاك مولار مالت كجزائر مولار مالت زي كمان فس مولار تمالتيو زيون بفلاي كمان ليفل كمان فس ليفل ترجموك زاع بوزح زين رينا جن لهم بنا جزائر كالك نفرسينا سبات كل ما رغي الجبنا أنا إجزاير قال ما نقول له يفرسيو لهنسيو لسأنع لما يسأنع بنا إجزاير قال ليه اللي قلنا وقدينا بنا إجزاير قال لم تحكينا إجزاير قال نقرنا لله كمان منفس توالي تصحفه كمان توالي هي والغنى قالوا يو إجزاير قال يو كمان منفس توالي ما بعلو إجزاير يو سلازي كمان منفس بحادة تتأميرهم يوم كمان منفس مولار توالي من الله كمان منفس مجمر تتايلو كمان منفس كتولة يجيب كيلو ده حركة أمير تايلو إذا أظني كمان منفس مولاد مالت بحارة أمير غا كمان منفس مولاد مالت هي ولا كمان منفس مولاد ينتهيلو تما يقول منفساوي تمنفس البالوين منفساوي قلت منفساو نجار يزي كاب إجزاء لولد بمنفساو نجار مبر بمداو نجار يولدي سايل لولد كاب إجزاء بمنفساو نجار يو كاب سكان ما كابل الرّ ما تولي جوكوا كابل الرّ هم الخلا يولد كابل الرّ خلا يسأل يولد كوي لنيكوديموس نو لما حسنا الدخات خاتولد يخون لو قاعد الله خلوا الله قوي تاني قصص كابل الرّ نجار ما حرش عتولي دخاخا خز كابل الرّ نجار خاتولد كابل الرّ نجار لولد للرّ نجاري كابل الرّ نجار لولد ما للرّي الصيم منفساوي سجال الرّي منفس ما للرّي فلذي سيف خلا لولد سيف كاب إجزاء لولد كم منفساو نجاري وإذا ما بمنفساو مركعي نرأي حبيرنا قدما بتنبيت مركع تنبيت هزكيل مرة 36 شيء تصحفني ريو كم ما يلبل كم ما مولاد مالتها يلبل هزكيل مرة 36 شيء كسائر وقت جميرنا كسائر وقت كندر هنا طيبل كهزبتات كم سأكم كقول هجرات خاك كأخاكم نعم تدخلون كمرسكم يا مثلا صري ماي كنسجلكم يا ما كتصريكم كقول رخصتكم كقول تأتاتكم كتصريكم يا حدش لبد ما كوكم يا حدش منفس خاك حضر لكم يا نا امن لبي كوسجاكم كوس نا سجال بون كوكم يا نمنفس أوشكم كحضروا يا بتزازي كمالسكم فردي كحلوكم كجوركم يا يبل لازم منفساو نجاري ما يلول اللوزي منفساو ماي تالجبر لازم رماي للرماي تلخون نيرو ويلت إمكات بما يلت إمكات تلخون نيرو ترجمه السول لرزحتون يا خناي نتكملوا ناقول أنا إسكسوس موتي تنسأي لكن حاسولينا نتما خلاتنا تتمعنا مسو موتو هم تحاورنا ينقرنا رومي ما عرفش دشته كأوطر رعت جمير مالتي مسو تغيرنا لا إحنا مسو هم تحاورنا موتو تنسأي هم تحاورنا ينقرنا الله أوزقنا تايبل صري ما يكون تقولكم يا مسألة كدو صريخهم كم من تاي كاب رخصت كم من تاي كاب تأوتاتهم كصريخهم يبل كاب رخصت كاب حتت كاب بدل كاب موت كسر الخل صري ماي ناك زابر قالي للرأي ما يخوني أبحر أتي موسى يخوني زعت منك تخوني لو قعنا لا مالتي بحصير خال أي مولاد للرأي منفسه وما يلو قعنا لا يعني لنا خمينا نراقص تيلنا أولسكو أو إفسون بزع بتكسان كوجع حلو بتكسان كريستوسن خمسة كوتنا غير كوي كأطري 13 دشتي كأطري 5 جميرو إفسون مراف 5 كأطري 5 كأطري دشتي 5 يبل كأطري شوعتي كريستوس بتكسان كم زفكرا نبعلون بيزا غيرو كم ذهب الله أتم سمعتون ننسخهم أفكر ونسأله بمحصاب ماي بقالو سمي يبارخ بمحصاب ماي بقالو أطريو من تقدسا رصحات ويمش مداد ويدما نعوز مثل خالق خفات زي بالله قدسن نورن زي بالله كبرت بيتكسان غيرو نوعل منتي كقربا ايو يبل نوعل منتي كقربا ايو እግዚአብሔር ይመስገን بمحصاب ماي مسألة بقالو لازم ماي قالوا ايو هيالو خنا قالو بهيالو خنا قالو إنا تنقبر نولد مالتي خميلنا نولد تيلنا قدماي
ጴጥሮስ ምዕራፍ 1 እስራኤል ክልተ የለና خمين أنا كاب نولد كمنا جزاء قال خمين نولد خمين بقال نولد نولنا تيلنا قدنا بيترس مرة في حدا كعب تراخل تكسر تراح مشتي خمس يبل كعب تراخل تكسر تراح مشتي نحكي بمئزازهم جبزنا زي بالله فقر أحوات نفسهم ثلاثة تراهم بملوا لبهم نسنساتهم تفاعروا يبل دحري تايبل داقم زستولدهم كاب جزاء زستولدهم خلاص زستولدهم إلى وقال اللوزي كاب جزاء زستولدهم بهياون نزل عالم بزنبرن قال እግዚአብሔር ስለዚህ ዳግም ሙላድ خلاي ሙላድ ከእግዚአብሔር ሙላድ ማለት በቃሉ ምክንያት ገይርና ነው ወለድ ማለት በቃሉ ቃሉ ከመይና ቃሉ ልሐንሩና በቃሉ ቃል እግዚአብሔር ካብ ዘይጠፍ ዘርኢ ይንበር ካብ ዝጠፍ ዘርኢ አይኮንኩምን ዝጠፍ ማለት ስጋ ማለት ነው ይቆላል ለሞት ከመዋት ይሆንኩም ተወለድኩም خلاي ሙላድ ከመዋት ይወለድ ካብ ልረማ ይሆን ከተወለድ ካብ ልረ መንፈሳው ሆነ ማዩ ካብ ዘላዓለማው ማዩ كاو خزي نصو نير خز لبلاش ما يخون خايت ولد كاو صري ماي خز طف ما يخون كاو يطف زري كل سب كم سعريو كل خبرون كعنبا برخايو اتسعري نقص اتعنباون يرغف قال እግዚአብሔር ግና نزل عالم ينبر ስለዚህ نزل عالم بزنبر قالكم تاخونكم توليدكم للهم خما غيرو اتنعخاتكم تسوركم قال بسرات تقعزو እዩ በቃ ተሰውይኩልኩም ተቀበልኩም ወአምንኩም ወዳግም ተወሊድኩም ካመን ካብ እግዚአብሔር بخماي ماي صري ماي بمؤمن بصري ماي بمحصب يعقوب نو ينغرنا الرغز نغرنا قلب قال نغرنا يعقوب امراف 1 قطر 16 ساعه 18 5 يدبل يعقوب امراف 1 16 ساعه 18 اتم فقرا تحواتي اي تصحات يبل اي تصحاتو دغيمنا حزمو نبلنا اي تصحاتو لذي قريمو سلته ነገር መንፈሳው ነገር እዩ ሰማያው ነገር እዩ ልረማ ይሆን ይለው ጉዕላሎ اي تصحاتو ሁሉ ጽቡኡን ፍጹም በረከትን ካብ ለዓለ እዩ መስለ ካብ ሰማይ ማለት ካብ እግዚአብሔር ካብት ዘይላወጥ ወይ ብምዝዋር ዝኸው ጽራት ዘይውሉ ካብ አቦ ብርሃናት ይዝወርድ ናይ ሁሉ ፍጥረቱ በኹር ምን ትክንኸውን ኢሉ ከም ፍቃዱ በቃል ሐቂ ወለደና ስሙ ይባረክ በቃል ሐቂ ወለደና በቃል ወሊድና ስለዚህ መንፈሳው ማኢለው ጉዕና አለ ናይ እግዚአብሔር ቃል እዩ ከመገርና ካብ ቃል ንውለተይና ድማ دحر نرينا تقلنا كندخلنا مودات كنرينا منفس زبل خلاتنا خم نفلطو كمنفس مولاد كاغزاير مولاد يلكم ايه قدم كبل يوحنس مراف 4 تايلنا እግዚአብሔር መንፈስዩ እቶም ዝሰግዱሉ ድማሃ በመንፈስዮም ዝሰግዱሉን ዘምልኽዎን ተባለ ተጻሒፉ መንፈስ እግዚአብሔር መንፈሳው ነገር እዩ ማለት መንፈሳው አካል እዩ መንፈሳው ስብዕና መንፈሳው ማንነት ይለለዎ ለራእይ ሆነ ስለዚህ ካብ ለራእይ ነው ወለድ ማለት ከም መንፈስ አብሮም ምዕራፍ 8 ካብ 6 ሰዓት 7 ውን ሮሜ ምዕራፍ 8 ካብ 6 ሰዓት 7 ውን ክንኸለና እቶም ሁሉም በመንፈስ ዝምርሑ ወይ በመንፈስ ቅዱስ ዝምርሑ ውሉድ እግዚአብሔር እዮም ይብለና ለምንታይ ናይ ስጋ ሐሳብ ምሕሳብ ሞት ይውሎ ስጋው ነገር ምሕሳብ ሞት እዩ ስለ መንፈስ ምሕሳብ ግና ታይ መንፈሳዊ ሰማያዊ እዩ ህይወት ይህብ ሰላም ውን ይህብ ይብል ሰላም ይህብ ህይወት ይህብ ለምንታይ ስጋና ሁሉ ጊዜ ታይ ለሐስብ ምድራው ነገር ይለሐስብ ከም ምድር ሆነ ነገራት ይለሐስብ መንፈስና ካካበ ካሰማይ ለሆነ ሐሳብ ይለሐስብ ውሽጣዊ መንነትና መንፈሳዊ መንነትና ካሰማይ ለሆነ ነገር ይለሐስብ ስለዚህ ካመን ኩሉ ሊግባ ካብ እግዚአብሔር ስለዚህ በመንፈስ ቅዱስ ልምርሑ መንፈሳውያን ሰባት ደቂ ማርያም ደቂ እግዚአብሔር እዮም አውሽተው ድማ አባ አቦ ዝብልሃ ናይ ድፍረት መንፈስ እንበር ናይ ፍርሃት መንፈስ የውሎም ይብለና ጳውሎስ ናይ ድፍረት መንፈስ ተማቲ ምስ እግዚአብሔር አብለው ጉዕሉ በቀጥታ ብላይ ምንም ኻሊ አካል ሳልሳይ አካል ራብዓይ አካል ምስ እግዚአብሔር በቀጥታ ለው ጉዕሉ ናይ ድፍረት መንፈስ አለዎም አባ አቦ ክልዎ ይኹሉ እግዚአብሔር ማለት እዩ እዚኦም ደቂ ማርያም ደቂ እግዚአብሔር ስለዚህ ውሉድ ተወንኻ አቦ ኢኻ ትብል ፈጣሪዬ አምላኽ ይላልኻ ካልኦት ፍርሓታት ብክተታት ይኾን ኻይ خذي كفطارنت حليفها كاملاخنت حليفها ابونو تغنيخا اخا عدل رخيبخا اخا لذي ابوي لبل عدل يمنايو لمنتاي دقوينا دق እግዚአብሔር ስለዚህ አባ ልክኑላ አቦ ልክኑላ ታዩ እዙይ መሰረኺናና ስልጣን ረኺናና ማለት እዩ ኻሊ ኣብ ገላትያ ምዕራፍ 4 ከሐለሳ ሸውዓተ ወራስነት ይስምዑ ይብለና ተወለደ ሰብ ታይኾን ወራስነት ይስምዑ ሮሜ ገላትያ ምዕራፍ 4 ከሐለሳ ሸውዓተ حدث مسبو لهاله تجبر يخلي وراسنا تكرراجس يخلي تبوك موت خلّا جنت أيخون وراسنا تكرراجس لمتى نزازي قدم موتيو نزازي مس أنا ما تجبر تنزازي مس موت تسوي أنع دحرت أيخون ولادي يخون قويتنا يس كرسوس لا أنا تأيخون لا موت الناي لذي زمانه مس آخر الدماء نتي كاوغالان سيتي ودما كابسويت التولد ودو نوع علم تجارة لا آخر أبتعت حق خوينو ها لك الجزاء اللي هو حق ما فصيمو دحرت عليك نخون نحنا ديك الجزاء لك نخون ولد الجزاء لك جبرنا ولد تكون هذا متى يخا وراسيخا
لمن تورث نا እግዚአብሔር ሆነ ነገር ሁሉ ናይ ሀኮኒ ለምንታ አቦኻ እግዚአብሔር ስለዚህ ተናዚዝልና እዩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ አበይ ተናዚዝልና ዮሐንስ ምዕራፍ 14 ቁጥር 1 ጀምሮ ተናዚዝልና እዩ ባይእሞኑ በበይእሞኑ አሰማያት ኸይደ ቦታ ከዘጋጀልኩም የከዳለልኩም የ ሁሉኩም ልኾን ቦታ አለኒ ኢልና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ቅድሚ ተከታይ ኮኒ ክሞቲ ሞይቱ ተቃዊሩ ተንሲኡ ዓሪጎ ሰማያት እዩ ቦታ ዘዳልየልና ስለዚህ ቅድሚ ሞቱ ተናዚዝልና ኸይዱ እዩ مستنسى ما بوتا رغيب النايو يخدلو خيل نايل سماي بوتا يسكس أنا كخدي بوتا كدالي لكم يل نايو خيري عريق بوتا يدلنا له نزل العالم هيوت النور له زل العالم ما لو خنا منقص إجزابير ها بوتا يسكس بر خفيت النايو ما تلازي وراس النتي يسمعنا ولر تون خطايخا وراسيخا تلازي قالون منفسون بحار خوينا يوم تاي خوينا لنا داقم توليدنا لنا خلاي نولد وين ما نيقوديموس خلاك تولد لكال بهالله خلوتي بحرك وهار خلوي قالون ها كم منفسن كاو قالون كم منفسن كانت منفس خونا اغزابير كنولد خلنا قالو يدلينا اي معناتي سلازي بمنتا نودو بإفس مراف حدا وطاعت حدا خير ولا لنا تا يمثل كاسغانا ابونا كاودينا كنولد خلنا كلاتنا نفلطينا كاساي سبيت كنولد خلنا خمين حملول نفلطينا ساي سبيت خلطيهم يوهادو حدا اكل يخونو كاب حدا اكل دما بصنسي سبتا يخون يفطر او وشت ما سبيتي ينبر ادو مالتيو دحريتا يخون تشعنت ورح يصنح دحريتا يخون يولد دحريتا يخون يعبي حملاري كيد زي مال لك كاب اغزابير ون ولا كوا تشعنت ورح يخون بقصت ولا كوا يخون تمولاد ግን ድማ خيدلو እዩ خميد خيدلو قالون منفس ندبل كنترغمو يغبنا ماين منفسن كم منفس مالت حدا ولدتي خلطه يخون يلقل الله كم حرش عن ولد كم منفس حرش عن ولد يخون يلقل الله خلطه لدي نغرات باعتتلو يلولا ماين منفسن لبال نغرات ماين منفسن خلطه يدلي قيام خلالك تولد كاب እግዚአብሔር لتولد ماين منفسن يدلي قيام تايبلنا سي افسن مراف حدا كاب 10 حرك ساعه 14 5 يبل نحنا قديمنا بكريستوس تسفا زغبرنا نناي كبر مسغانا منت كنخون اتي بفقادو نخلو نغرات كم مخرو زغبر እግዚአብሔር ورست كنخون بود حرينا يبل تحرينا تحريت تقميطيو تممزن تقميطيو ابت ممزن غنا خميلنا ناتي قطر 13 ينغرنا نسخاتكم ونتنا مدحنكم قال حق زخونه وانجيل مسمعكم يبل قال حقي بقال حق ولدنا انتو يايقو كنن بخلا بقال حق ولدنا يل حقي ስለዚህ قال حق مجمره تتغبر تسمع لمتاي مسمع كم منتاي امنت كم منتاي كم مسمعي تصحفنا يزي امنت كم منتاي كم مسمعي رومي مراف 10 قطعه 7 خمن لنا امنت كم منتاي كم مسمعي مسمع ما بمنتاي بقال حقي بقال እግዚአብሔር بقال ክርስቶስ ስለዚህ مسمعهم بأول مسامرهم مسمع طرا يخون يدلي ما يدلي امنت كم مسمعي قال املاك نسمع دحرتا نقبر نامن مسامرهم بتزه تسفوا منفس قدس حتموا ناتو غوركم دقو غوركم ودما ولدكم مالتي ولدكم ناتو غوركم مالت دقيلكم مالتي نحنا هون ابوين ولا مالتي نخور مسغانا كنخون እግዚአብሔር ነቶም ናይ ዋዓል ዝኮኑ ኩሎም ክሳዕ ዘርሕኖም መንፈስ ቅዱስ ነቲ ክንረኽቦ ዘለና ርስቲ ዕርቡን እዩ ይብለና ስለዚህ ናይ እግዚአብሔር ቃል ለምንታይ የድልያ ሓመልና ካማይ ካብ መንፈስ ይውለድ እንርሳት ንሓውላና ካማይ ማለት ካብ ቃሉ ይብልብል ናይ እግዚአብሔር ቃል መርሚርና ይኸው ጻሪና ሪና ረኺብና ለና መረዳታ ስለዚህ ካማይ ምውላድ ማለት ካብ ቃሉ ምውላድ ማለት እዩ ቃሉ ምስማዕ ማለት እዩ ቃሉ አውስና ክዋሃድ ኣለዎ ቃሉ ምስተዋሃድና መንፈስ ቅዱስ ታይገበረና ደቂ እግዚአብሔር ገይሩ ይሕትመና ማለት እዩ بإياس كسوس كنا من خلنا بمنفس قدس نحتم دك إجزاء نخون أو ولاد إيو ولديو منفس قدس ما حتم إيه مالتي فلذي بتي ودو بإياس كسوس بولدو كنا من خلنا ولد نخون مالتي بودو ها دكو غيرنا مالتي بودو تاخونا دكو غيرنا دك من دك أو مالتي أو بخويننا منفس قدس خطا غيرنا حتمنا بإياس كسوس كنا من غيرنا بقالو كنا من غيرنا دك قابل نكون دك እግዚአብሔር ኮን ደማ ታውን حتمنا ማለት ስለዚህ ናይ ስላሴ ስራሕውን አውሽ ዝዘውን ስራሕ ኣብ ዳግም ምድደት ንናይ ዓለም ብጽሒት ይለለው ማለት ናይ ኣብናይ ዋዕሉ ናይ ወልድናይ ዋዕሉ መንፈስ ቅዱስ ናይ ዋዕሉ ስለዚህ መንፈስ ቅዱስ حتمو ደቅ መንገርና ደቅ እግዚአብሔር ሁሉ ጊዜ መንፈስ ቅዱስ ክንምራሕ حتمنا ማለት እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ አውዝ ግን خلنا ቃሉ ምስማዕ መጀመርታ ድሕሪ ምእማን ድሕሪ ምሕታም ማለት ዳግም ልደት ማለት እዩ በቃ ለአምን ሰብ ዳግም ንውለድ ዳግም ተወለደ ሰብ ይድሕን لدحنا سبيل الحتم ስለዚህ እትቃል حق ለሆነ ወንጌል መስማዕኹም ኢሉ ተወልድኩም ይብለናይ ገና እዩ መስማዕኹም ታይገርኩም መስአመርኩም ወዲኩም ይብለናይ ድሕንኩም ይብለናይ መስአመና ድማ ታንገብ ድሕተም እሱ ይምድሐን ማለት خلአይ ሙላድ ማለት ዳግም ሙላድ ማለት በመንፈስ ቅዱስ ምጥማዕ ማለት እሱ ስለዚህ በመንፈስ ቅዱስ حتم ማለት ለለ በታማት ምሕታማት ምጥማዕ ማለት እዩ በመንፈስ ቅዱስ ምጥማዕ ወን አለ እዩ ለጥማዕና ወን መን ይጎይታና ኢየሱስ ክርስቶስ እዩ
بمنفس قدسي بحاول لطمق أسس لهونه بحاول لا يأمنوا لا أمنت ما بمنفس قدسي لطمق مني قويتنا يسوع كريستوس مالت ስለዚህ خلأي مولاد داقم مولاد كاب እግዚአብሔር مولاد مالت እዚ ይመስል ማለት ይመጽሐፍ ቅዱስ መርፈራይ ስለረደና እግዚአብሔር ክብር ምስጋና ንዑ ይሁን ጸጋ ጎይተና ኢየሱስ ክርስቶስ ምስክልኻትኩም ይሁን ወስብሐት ለእግዚአብሔር